እሺ لما أنت ما قال نستيتي نفقراوي ركب تزيدلاتك تزاربك قالت كنعللينا إذن قالت زياتهم تزاربك عند حدا هلا عيتركم نفقراوي هيوت بهالنجر عيتحسبك حزي بزحات تكتبعتو تتالللو ويوشتقهم كتأمنوا بزح تلفعو زدل أخوا قال نستيتي نايقدن كتدالين اللوا كتفكرن اللوا إلكم التأمنوا ونقاريو أتحقن نعهم زتك أمنقن كل زفكرك واقع لنستيتي ناتي كتكون يتخلن اتاناتي تفكيراتني تخبيراتني طرحيك أربع زخل زبل ننبسهم زمتن عبي قمت كتبوا خلوهم يو ننبسهم طعمكم سلازي زوم قالات زياتهم تزاربه كان دحدا هاليا وي بوي فريند اللوا ايو وي دما فتصوم ايتدالي كان مالتيو كسا موداتا مساي حبيركم نتصنح اشي لو ما عندك بدحريتنا بقرميتنا خنقصل كاب حمشاي حموشته نتبساتي حيزلكم مزي زلخو كاب حمشاي ناب قدامي مالتيو حمشاي قصري قال نستيتي ايدليكا وين فقرايت امتكو خان نمبال تتقاملو منقدي ات قصري حموشته حاوي إلا تزاربه كان دحر دقا خوينا كمزي فقراوي حتوخا ويدمان قبل علي أزلك فقراوي الدليت فتصوم كمزي تردقا عقد تقبر قال نستيتيا دك أنستيو بايزوي مالتيو ولا دك تبعتيهم اكتخونو تخليهم قلنا دك أنستيو تبليح ويدما بتعامل نخلو إينا إلنا نزاربلو كإلتنا كان ود تبعتي قربنا خلو كاب الرأيو جميرنا كاب أزراربو جميرنا ንምንታይ ቀርበና ከም ዘሎ ኣጸቢቕን ኣይና ንፈልጥ ክተልፍዐካ ስለትደሊ ወይ ሬዲ ስለዘይኮነ ተዘይኮይኑ እውን ንፍቕራዊ ሕቶ ስለዘይደለይትካ ጥራሕ እያ ከምዘይ ተረድኣ ኣክት ትገብር ኣብ ሽዑ በፂሓ ፍቕሪ ዘይትፈልጥ ናገዛ ቆልዓ ምንም ዘይርድኣ ብቃል ተዘይተዘሪብዋ ወይ የፍቅረክ ኢልካ ብግልፂ ተዘይሓቲትካያ ክርድኣ ከምዘይኽእል ኣክት ትገብር ከምዚ ዓይነት ደቂ ኣንስትዮ ፍጹም نفقري دليت زي بلن انت خوينيو خز بزحات دق تبعتي لهم ولا كم زنات تبعلكم سي بزح تلفعوا بزح تكست تقابروا بقى تزلوا الناي زي مدلاي سمعت كاب تزلوا درجة قانينو نك اتصل تقابروا وتقددوا حونتكم نك زايد تقابروا مالتي لهم منا حدا زي كم حاوي قليلا نحد غريبات كاخوينا نسخاون ياو تزلكا من مارتي بتنسات قربك زلا من قدي مقراب إيفنت دالي عند حد أخوين كان نفقري مالتين فقر الشكت ولا كان حد أدليها بتنسات تكمل له زلا تخرج له زلا من قدي نسخاون كم حفتها عكت قبل نجزيوت وشتخا زلو فقرا ودليت استوسنا حب قبل لمو اسكاب وشتخا فليت أب فقر تودق نسخاون كم حفتها عكت قبل لعلمت أن فقر خايتر أيام نسحاون نابلت نسخا فقر ندحر تري أخوينك زقدر تحونتكم نكزايد نخطن كريخات تقبرونا حاويت بلكات خوينا دليت كم زي ولا يزري ات رابعي نطب دما دقاقيم خاك تدول تقابرك هذا خمسة عين دق انستي الله مالتيو سكوفاتي هنا بنفسه خزي ان فقر لقربن ويزطي ان ود كم تخونه اصبي اني فلطاي ان منتاي قربن كم زلو بدم بينز فلطاي لكم يه غنا كتريوان كلهم ينز فلطاهم بدحريو كتدول الله خلخا سكيل علتكاي تترفن وي اغنوريت تقابركان ولو ان تكست اي ملسني تبلن ግን ግሪን ፍላግ ውን ከርኤት አይደሌ ካን ውን ከበለት በቃ ሱቂላ ማለትዩ አጉል ምሕዝነት ዝመስል ቀጻልነት ዘለዎ ግን ድማ ዕቤት ዘይብሉ ርክብ ንከህልወኩም ትገብር እዚ ኩሉ ግዜ ትድውለላ ኩሉ ግዜ ቼክ ትገብራ ኩሉ ግዜ ብፍቅሪ ትሓታ እዚኣውን ምንም በቃ ከምዘይ ተረዳኣ ግን ድማ ሸኽት ብለካ ከምዘይ ትኽእል ዓይነት ጓል ኣንስተይቲ ከም ዝኾነት ኣክት ትገብር بايزوي نحنا دق انستيو فقراوي حتهم نقبل اندحر دا خوينا وين اندحر حاريناكم خوينا كتحطونا ناصلنا اينا نحدر مازيو كاب افوتيس يفكرك يسبلني ما عزو يدرارس كابزني ما عزو مساي خمس تكبر ما عزو مساي زعلل قال لك مش وشطنا ريدي يزهون كل ነገር ካባኹም ንዝመጽ ፍቅራዊ ሕቶን ካባኹም ዝመጹ ናይ ፍቅሪ መግለጽታትን ደስ ይዝብለና ብሕጉስ ኮይና ኢና ንቀበልና نزد ما بقى أفتنا مجمرة تحتنا وفقراوي زمثل مجلس أو تريلنا ساعات وديو هنقبلكم ندالي كم زمخان تعرفوا جن عصرت جزء كتدول نوح جزء دما إذا ناي بروسس ناي متجنة جانا يومش ناي مرات نقص كسا كم زعينات نوح جزء نكت أن نحن حجرات تقوينا وش تأدليت يبلان أن نحد دليات كخوينا أفتنا مجمرة يعني قديمة قبت بلك
እትሳልሳይ ድማ እዚኣ ድማ ጨዋታት ዝኾና ደቂ ኣንስትዮ ማለት ከም ስላ ዝደልያ ኣይደሊን ምባል ዝስከፋ ግን ድማ ኣለካ ምስ በቃ ከምዘይ ደልያ ግን ከርያ ዝደልያ በቃ ጠንካራ ገለ ክበሃላ ዝደልያ ደቂ ኣንስትዮ ዝጥቀማሉ መንገዲ እዩ ሳልሳይ ነጥቢ ማለት እዩ። ሓዳር ንምግባር ወይ ድማ ፍቕሪ ንምጅማር ገና ከም ዝኾና ብግልፂ ዝዛረባ ካብዚ ግድድ ተይሉ ድማ ገለገለ ኣለዋ ድማ ብጣዕሚ ሓያለት ዝኾነ ደቂ ኣንስትዮ ድማ ኣብ ሂወት ወዲ ኣድላይ ይኾነ ኢለን ቃል ብቃል ዝዛረባ ኣነ ወደይ ቀርብን ኣነ ወደይ ፈቱን ካብ ዕላማ እዩ ከም ዝተስተኣጓጉለኒ ወዲ ፍቕሪ ይኽእልን ወዲ ኣይእመንን እናበላ ማለት እዩ ቃል ብቃል ድንበርፅ ከይበላ ዝዛረባ እንድሕር ደኣ ኮይነን ኣይደሊካን እዩ ትርጉሙ ሓዳር ኣይደልን ዘይኮነስ ንዓኻ ይመረፅኩኻን ኣይደለኹኻን ተቐርብወን ትዕልልወን በቃ ብዙሕ ነገር ትገብሩ ኢኹም ካብ ዕላማእን ይዛረባኹም እንታይ እዩ ጉዳይ ድሕሪ ሕዚ እንታይ ዓይነት ዕላማ ኣለክ ፕሮግራም ከመይ እዩ እንታይ ዓይነት መደብ ክሒዝክ ዘለኻ ትብልወን ከለኹም ድማ መጀመርያ ፋሚሊ ከምዚ ክገብር እየ ካብኡ ንዓሊ ዝኾነ ነገር ክህልወኒ እዩ ካብኡ ዝናዓሊ ነገር ድማ ከምዚ ነገርኩ ክዓብየ እየ በቃ ኣብ ሂወተን ሓዳርን ፍቕርን ዝበሃል ፍጹም ከምዘይሓስባ ከምዘይቕበላ ኣድላይ ከምዘይኮነ ገይረን ዝዛረባ ደቂ ኣንስትዮ ጉዳይ ንሕዝውን ምስ ሓዳርን ፍቕርን ኣይኮነን ምሳኻ እዩ። ስለዚ ሓንቲ ጓል ኣንስተይቲ ሕዚ እውን ከምዚ ኢላ እንድሕር ትዛረበካ ኮይና ካሊእ ምንም ትርጉም የብሉን ኣይደለኹኻን ምሳኻ ክቕፅል ኣይደልን ንሓዳር እትኾነኒ ዓይነት ወዲ ኣይኮንካይ ማለት እዩ። ከምዚ እናበላ ግን ነዊሕ ግዜ ዝፀንሓ ባይዘወይ ምሳኹም ንሱ ኢለን ኣንክሊል ይብላ ግን ድማ ንፍቕርን ንሓዳርን ከምዘይመርፀኹም ዓብዪ ምልክት እዩ። እቲ ካልኣይ ድማ ብተደጋጋሚ ክትድውል ክትዕልላ ምናምን ሓቢርኩም ክትወፁ ወይ እውን ክትረኽባ እንድሕር ደኣ ተሓታ ሃሊካ ኮይንካ ደኺማ ከም ዘላ ከምዘይጥዕማ ብተደጋጋሚ ትዛረበካ እንድሕር ደኣ ኮይና ኣብዚ ነጥብ እዚ ክትሕዙኑ ዝደሊ ማለት እዩ ንውሽጡኩም ምትላል ደው ክተብሉ ኣለኩም ባይዘወይ ከምዚ ዓይነት ሰባት ኣይጥዕመንን ክንራኸበ ይንኽእልን ወይ ደኺምን ኣለዎ ገለ ክብላ ከለዋሲ ናይ ማንቲ ካብ ኣፈን ዝወፅእ ዘሎ ቃልስ ብሓቂ ከምኡ ዝኸውን ይመስለኩም። ሕዚ እውን ክዛረበኩም ሓንቲ ጓል ኣንስተይቲ እንድሕር ደልያትካ ወይ እንድሕር ፍቕሪ ሒዝዋ ኮይኑ ንፍቕሪ ትመርፅካ ዓይነት ወዲ ተኮይንካ ኣይኮነ ደኺምዋ ማለት እዩ ቤተሰብ ኣርዓርዓ እውን ናባኻ ክትመፅእ ትኽእል እያ ትክክል ኮይኑ ይኮነ እዚ ከም ኣብነት ዝነግረኩም ዘለኹ ግን ኣይኮነ ድኻም ዘይረብሕ ብድቃስ ዝፍታሕ ነገር ይትረፍሞ ብቐሊሉ ለካምሽ በቃ ከበድ ዝበሃሉ ነገራት እኳስ ከገድፋ ከም ዝኽእላ ብብዙሕ መንገዲ ርኢኹምዎ ኢኹም እቲ ፀገም ንኣኻ ዝግበአካ ኣይኮነ ኢላ ስለትሓስብ እዩ ንፍቕሪ ስለዘይሓረይትካ እዩ። ስለዚ ብፍላይ ድማ ምሸት ክትድውልለን ከለኹም ውሽጠን ኣክቲቭ እንድሕር ደኣ ዘይኮይኑ ለካ ክትዕልለካ ምንም ውሽጣ ድሌት ዘይብሉ ሕፅር ዝበለ መልሲ ትምልሰልካ እንድሕር ደኣ ሃልያ እታ ስልኪ ክትዕፆ ወይ ድማ ንክትፈላለዩ ዝተፈላለዩ ምክንያታት ናምፀት ትዛረብ ተኮይና እዛ ጓል ኣንስተይቲ እዚኣ ድሌት የብላን ማለት እዩ። ግልፂ እዩ። ብዙሕ ሰብ ግን ንውሽጡ ከም መታለሊ ነጥቢ ገይሩ ዝኣምንጦ ወይ ዝሓስቦም ብዙሓት ዝኾኑ ምክንያታት ኣለዉ نزوم مخناتات زياتهم بوشتخا زمتو زلو ኣይትሕሰቦም ولا ኣይትቀበሎም ማለት ምንም ኣይጣምኹም በቃ ተዘይደ ሊያ ጥራሕያ ከም ዝክትብለን እትኽእለና በቃ ክርሕቕ ኢልኩም ውስን ክትብሉ ከለኹም እዩ ንዓኹም እውን ዝሐሸ እታ ክትጣምኩም ትኽእል ጓል ኣንስተይቲ እውን ክትረኽብዋ ትኽእሉ እታና መወዳእታ ጥራሕ ሓደ ነጥቢ ድማ ጓል ኣንስተይቲ ተዘይደልያ ትርእላ ምልክት ወይ ተርእካ ተግባር ኣዕረኽታ ምፅያ ኣፍልጥ እያ ትብለካ ሕዚ እዚ ኣኹን መብዛሕትኦም መወዳት ኣይትርድእዋን ማለት ናብ ፋሚልያ ትሓውሰንላ ምስ ማሓዙታ ተፋልጠንላ ንፍቕሪ ደልያትንላ ማለት እዩ ምናምን ኢልኩም ፖዚቲቭ ብዝኾነ ሳይዱ ጥራሕ ኢኹም ትርእይዎ ሓንቲ ጓል ኣንስተይቲ ብፍላይ ድማ ለይጠንከረ ፍቕራዊ ርክብ ተኾይኑ ስኢልካ ገና ምጅንጃን ገና ፕሮሰስ ምናምን ዓይነት ኢቭን ማለት ቀፂሉ እውን ዝተወሰነ መንገዲ ከይድኩም እውን ማለት እዩ ፍቅርኩም ተዘይጠንኪሩ ኣብዚ ሰዓት እዚ ድማ ማሓዙታ ናይ ዋልድ ማሓዙታ ምፅያ እንድሕር ኣፋሊጣትካ ምስአን ክትቅፅል ደልያላ ማለት እዩ በቃ زين فالتك لهم زين متصل تخليها نعيقن بقى افتحني بقى شلل بلني كابلو من جميرنا نفلال مالتايو نحنا دك انستيو ليت انكر فقرا وركبنا دك انستيو محازتنا اين فالتن ايفن وين زي كنزارب نخلينا كابز حليفه جن مالتيو بتلي حد لوا بطعم بقى دليتن تحت انتن كونن كلو تحت متن كونن كلو مش محازة أما فالت تبلكها هميل لهم توقعد لهم بتعم دستر قاليا قالنا قلت زعباني محازة أتصبقوا قواني ناتزاربتك
مسكينة يا حوي دما بقى انت أتدلي قندما نخالي تتشيط خايا نسخات دلين ناو هيوت خازعتن ننبيني خوننا دك أنستيو محاجوتات اللالي كان دحردا هاليا زي أول تطقمك أيخونت نوعي تدلي كان بقى نفقر يمرصت كان مالتيو كم زعينة هقات أمخ قطمكم خلو مالتيو قبل قباربو بقى بكل سبز قطميو زي أي مرصت كان مالت كل دك أنستيو يمرصهم من مالت أيكونن نعلم ودأت أيكونن سلازي هم زعينة قداي خقطمكم خلو هم لي تدلهم ترديكم جزيكم جنزبكم إنفست كم مقبار كتقطعوه نفسكم كتتنكروا نبخالي قصهم وان كتقابروا نالهم أنت مخرأيو اتبنوا رئيتو تلي ويزقات أمكم هم زعينة نقر نحد أهلي وكمينت أصفروا لي للمودي اللهو سلام.